นี่นี่นะฮะફોન. مون کي فون ڪنهن ڪئي؟ هلو، ها، ڇا ڇا ڪهڙو ٿي پئي؟ پاڻ چوڪ تي گهڻا ماڻهو آهن؟ ٻه ڄڻا آهن. هڻين هڻين چنبا، هڻين چنبا هڻين. بس آئون پڄان ٿو. مون سان گڏ يار مارو مينٽل پائي اڄ ڪونه ڇڏينداسين. ها، تون بي بي. ها، ٺيڪ آهي، فون ڪٽ، فون ڪٽ. تون انهي هتي ئي جهلي بي، اچان ٿو. ها. هل بابا، هل هل هل. اصل انهي کي ڌوڙيا ڪري ڇڏڻو. جهيڙو وري اسان کان لڪي جهيڙو، اسين ڇا ڀاڙيا ڌريون؟ هل. اي ڪهڙا ڪهڙا؟ اي بيهه بيهه. ڇا ٿيو بابا؟ پڙهائي جي ۾ ڇا لاء هلي پاڻ پيجون؟ ٺيڪ آهي، پهريان وڏا ڊاڙ ويا آهن خدا جي مار ۾، مون چيو وڏو معتبر آهي. اي بابا، صبح ٻڌجنداسين، ڪيس ڦڏا، اي خرچ ڪير ڪندو؟ ڪيس ڦڏا به هن کي ڊاڙو آڱوٺي لايون. بابا، هن تي منهنجو پراڻو پلاند رهيل. اڳي ته مون جوتا کاڌا، هن مون فون ڪئي هو ته پهتو ئي ڪونه. ته پوء ان جي ڪري ته پاڻ آئون به توکان پاسو ڪري آئي آهيان. چو سڀاڻي آيو ته ان طور آئون نه ڪڏهن پادر کان. نه نه، تون ته منهنجو يار آهين، توسان ٻڌل آهيون. ها ته هن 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 يار کي موڙو ٻڌائي وڃي، وري هيڏي هن يار کي موڙو ٻڌائيندي تون. بابا، پلاند پراڻا ڪونه ٿيندا، اڄ منهنجو پلاند ٿي ويو. ته ڌوڙ پائي نڪر ته گهر ڪٿي، خدا جي مار پئي. تون دوستي جا دشمني لائق به ڪونه آهين. بيستي ڪونه ٿي وئي يار.